روپئي جي ويليو آ، اڄ واقعي پئسن واري جي ويليو آ، غريب ويچارو سڪندو پيو آ، غريب ويچارو ديوالي نٿو منائي سگهي، اسان هزارين روپيا پٽاڪن ۾ هلائي ڇڏيون ٿا پيا. ڪوئي احساس ناهي اسان کي، ڪوئي سوجهي ناهي اسان کي. 1200 روپيا ٽڪيٽ ڀري ڪري ڊولفن بڪيٽ ۾ اسان ناچ گانو ڏسڻ چاهيون ٿا پيا، 100 روپيو ڪنهن غريب کي ڏيڻ نٿا چاهيون اسان. ڪي 1200 اگر مان ڪنهن غريب کي ڏئي ڇڏيا ان جو ڪيڏو ڪجهه ڀلو ٿي سگهي ٿو پيو. چار جوڙا مان سبرايا آهن، 5000، 8000، 10,000 پٽاڪن ۾ هلائي ڇڏيا. مون کي هڪڙي ڳالهه ته ٻڌايو، شري رام چندر مهاراج 14 سال بنواس ڪٽي آيا، ان ٽائيم پٽاڪا هلايا هئائون ڇا؟ ان ٽائيم هلايا هئائون پٽاڪا؟ ڪهڙي ڪٿا ۾ لکيل اسان کي پٽاڪا هلائڻا آهن؟ ستنام. واهگرو. هزارين روپيا اسان پٽاڪن ۾ وڃائي ورهائي ڇڏون ٿا پيا. پنهنجي ٻارن کي سمجهايو، انهن ننڍڙن نينگرن کي سمجهايو ڪي جٿي سو روپئي جا پٽاڪا وٺين ٿو، سو روپئي ٻيو به اٿئي وٺ. ماء سمجهائي، پيء سمجهائي، سو روپئي وٺ، ڪنهن غريب کي ٻار ڏئي اچجانء، تنهنجي ديوالي منائجي ويندي. ستنام. واهگرو. ڇا سمجهايو آهي اسان پنهنجي ٻارن کي؟ اتي پٽاڪن کي ئي سمجهي ويٺا آهن ديوالي آهي بس. بم وڄن ٿا پيا ته معنيٰ ديوالي ٿي، جنهن گهر ۾ بم نه وڳو، ديوالي ڇا جي آهي، سونو پن آهي. ستنام. واهگرو. ستنام. واهگرو. هڪڙو ماڻهو واهگرو واهگرو نتنيم ڪندو ويٺو هجي، ويسي ته ديوالي منائڻ کپي ڪنهن غريب سان، ڪنهن غريب جي مدد ڪري يا درٻار ۾ نتنيم ڪري پاٺ پوڄا ڪري زياده کان زياده. هڪڙو ماڻهو پاٺ ڪندو ويٺو هجي، واهگرو واهگرو رام رام ڪندو ويٺو هجي، ٻيو اچي پٽاڪو هلائيس. ستنام. واهگرو. پاڻ ته نه جوڙيو جيڪو ويٺو آهي ان کي به ٽوڙي ڇڏيائين. ڪهڙا پٽاڪا آهن ڀائي؟ واهگرو. ڪٿي لکيل آهن پٽاڪا هلائڻا آهن؟ خوشيون منايو، خوشيون منايو پر اهڙي خوشي نه منايو جو هروڀرو ٻئي ڪنهن جو زيان ٿي وڃي، ٻئي ڪنهن جو دل ٽٽي پوي. هي مون ڏي وڊيو هڪڙي آئي هئي، هڪڙو ڀائي توهان مان ڪنهن ڏٺي هجي متان. هو ڀائي بم پيو هلائي، ڦوهارا هلائيندا آهن نه وڏا، زمين تي رکي ڪري هلائيندا آهن، هي هٿ ۾ پيو هلائي. جي ڪئي شوقين نه بم کڻي ڪري هٿ ۾ هلائيندا آهن. پوء چوندا آهن اهو مان وڊيو پيو ڏسان، ڀائي هٿ ۾ کڻي ڪري پيو هلائي، ڦوهارو هلائي پيو، اهو ٿورو هليو بند ٿي ويو ۽ اچانڪ ئي ڌماڪو ڪيائين هٿ ۾. هٿ ۾ ڌماڪو ڪيائين، ٻه ٿي ويس هٿ. ٻه هٿ ٿي ويس، ٻه ٽڪرا ٿي ويس، هيئن پيو ايڏو خون پيو وهي ان جو. آفيسر هو پاڻ. هاڻي هي حالت آهي پٽاڪا ٿا هلايون. ستنام. واهگرو. ستنام. واهگرو. ديوالي منايو رام رام جپي ڪري ديوالي منايو گرو کي ياد ڪري ديوالي منايو پنهنجي ٻارن کي سٺا ڪپڙا ٺاراهي ڪري وٺي اچو درٻار ۾ پنهنجي گهر ۾ ويهاري ڪري چئو اچو اڌ ڪلاڪ ويهي ڪري رهراس صاحب پاٺ ڪرون ٿا گڏجي اچو اڄ گڏ ويهي ڪري اڄ وڏو ڏهاڙو آ اڄ رام جي پوڄا ڪرون ٿا پيا. اڄ ويهي ڪري ان کي ياد ڪرون ٿا پيا ائين ديوالي منايون اسان. ستنام. واهگرو. خير مان ٻئي ڪاڏي هليو ويم ديوالي ڏي هليو ويم.